आशिक अली शाह जीलानी कादरी जन्नत अल बके वारे जे प्यारे साहिबजादे पीर तरीकत रहबर शरीयत आले नबी औलाद अली हसनी हुसैनी सैयद हजरत किबला पीर सैयद मोहम्मद गुलाम शाह जीलानी कादरी दरगाह आलिया दे सो शरीफ अरन के ते पंजे नूरानी रूहानी बयान सा तमा सजे दिलन के नूर सा मुनवर करन फरमाइन इस्तकबाल या नारन जो जवाब जो सरकार जी आमद बयत मथे खरी नारन जो जवाब सरकार जी आमद लजपाल जी आमद मदनी जी आमद ताजदार जी आमद मक्की जी आमद मदनी जी आमद اللهم صل على سيدنا وشفيعنا ومحبوبنا ومحبوب ربنا وبارك وسلم عليه اجمعين تھوڑا ایکو گھٹ کے دل سیہ تھوڑا آواز صاف رکھو مجا مولا کریم ان نورانی روحانی محفل میں اساں جی حاضری قبول فرما اوے کم کرا جے میں تو ہی تو جو حبیب راضی ہو جے مکسر مو تھوڑا ایکو گھٹ کے جہن محفل میں جہن محفل کے سجایو آ انہن جے گھرن بچن کے رحمت سان سجائے فرین جے صدقے سبھن جی حاضری قبول فرما دعا قبول مدد رسول صلی اللہ تعالی علی خیر خلقہ و نور عرشہ محمد و اللہ علیہ وسلم لا الہ الا اللہ الحمد لله الحمد لله رب العالمين الصلاة والسلام على رسوله الكريم أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم وما أرسلناك إلا للعالمين صدق الله صدق الله مولانا العظيم ونحن على من الشاهدين والشاكرين والحمد لله رب العالمين باغ جنت مسکراتے جائیں گے پھول رحمت کے
گریںگے ہم میلاد والے اٹھاتے جائیں گے محبوب کی محبت دین شرط اول ہے اگر اس میں ہو خامی تو ایمان نامکمل ہے مشکل تیرا راستے وہ آسان ہو گئے دشمن بھی یہ دیکھ کر حیران ہو گئے جب رکھا میرے نبی نے دنیا میں قدم تو پتھر بھی کلمہ پڑھ کر مسلمان ہو گئے پیر پیراں مرشد میراں نام گدھے جیندے ٹوٹن زنجیراں میں کامل مرشد کر دی ہاں میں یار دی گھڑولی بھر دی ہاں دستگیر جو عشق وارو نعرو مرشد کا غم تو میرے سینے میں ہے بڑی خوش قسمتی ہے ہمارا مرشد مدینے میں ہے ہتھ مت کھڑی بھیج دستگیر جو نعرہ پڑھو صلی اللہ علیہ یا تھوڑو آواز صاف رکھو چو یا رسول اللہ پڑھو سلم علیہ یا حبیب اللہ بلند آواز سے درود شریف جو نذرانو صلی اللہ علیہ یا جاوید احمد قادری مت ہے ہیڈا ہیڈا اچھو اچھو مور سے تاں پڑھو لا الہ الا اللہ اللہ محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم برادران اسلام واجب الاحترام محبوب جا پروانو دستگیر جا دیوانو اوان سبن سجنن کے السلام علیکم ورحمت اللہ وبرکاتہ ان کے تھوڑو ایکو گھٹ کرے ریپیٹ ڈیلے جی کیا ہوا تھوڑی ودھائے جیئن تا معاجز بیکار اواں جماعت صبوری جے آڈو یا ڈلے گھٹ کئے یا گھٹ نہ کرے
اللہ تعالیٰ جے کلام الہی ما آیت مبارکہ پڑھن جو شرف حاصل کیو توڑو گھٹ کے دعا کیو اللہ تعالیٰ مو بیکار کے ان جے متھا حق ہیں سچا بیان کرن جی توفیق عطا فرمائے ایں تمائی اساں کے ان جے متھا بدھی کرے عمل رکھن جی توفیق عطا فرمائے ڈاڑے آمین جو دلے کے ودا ایکو کے تھوڑو گھٹ کیو اساں بے حد شکر گزار آیاں تھوڑو انا دلے کے ودا سائیں مٹھڑے مان والے اکھن دے ٹھار سائیں تاج محمد ملا قادری سائیں ان جا نینگر برادر ان جا پاڑے وارا ان جو مہربانی جے قریب جو بچو سمجھی کرے گھرائے کرے محبوب جے عاشقن جو دیدار کرایا دلے انجا سیٹنگ نہ تھے صحیح دلے جی تھوڑی سیٹنگ کرے سا انن جی دل چاہیو تا ذکر بھی مصطفیٰ جو آتا اج بیان کرن وارا بھی مصطفیٰ جا بچا ہو جا تھک جی پیاو اج بھاگن وارا جو تاج محمد سائیں کے مبارک آجو اج انہ وٹ میلاد بیا حضور غوث العظم دستگیر جی یاریں بیا تو جو اج تو اساں دے مرشد دے مہینے جو چندر نظر اچی ویو آ میٹھا سائیں غوث العظم دستگیر سرکار جو مہینو پہریوں مصطفیٰ جو مہینو رب الاول مصطفیٰ جو مہینو ربی چیبو آ بارہ کے عربی لفظا اول من پہریوں پہری بہار مدینے وارے سائیں جے مہینے کا شروع تھی دیا بی بہار جے کیا سنے پیرن جے پیر دل بر دستگیر جے مہینے کا شروع تھی دیا تو اماں کے مبارکہ ہک بہار موہانے بی بہار میں تو اساں جی محفل شروع تھی ہوئی بئی بہار تماں سا سنن کے نصیب آئیں یہ بھاگ سنن جا بھلا جے کہ اللہ تعالی مصطفی جو میلاد بھی نصیب فرمایا وا سنے پیرن جے پیر جی یاری بھی نصیب فرمائی سبحان اللہ بھائی تمتے گن جو بے دستگیر پو تدیں عاشق فرمائے تا یاری باری جنتوں جی کئیا ہانے ان اگین لفظن تے مجھے چمن جی ضرورت کون پندی تمہاں اوے پان نظر سان ڈٹھی ہوں دیوں برکتوں تہاں جی زبان پانے بولین دی یاری باری جنتوں جی کئیا رزق میں برکت تنجے پیا پرہ پنجونا ہیل دہونا آئین دیا چھونا تھینڈا امیر طالب مامو جو مرشد تمہا بھائیت ماتے کرنی جو بھیج دستگیر ماتے کرے بھیج دستگیر سبحان اللہ سبحان اللہ قربان ماں پانجے مصطفیٰ جے مقامتا ہر حال میں ہر موسم میں عاشق مصطفیٰ جو میلاد ملائندہ رہندا مانن پیچے تب برساتوں تھیوں مانن جا گھر ختم تھی ویا رہی ویا ہانے میلاد کیاں کندا وہ عاشقن دیکھا رہے ہو ہی ہم میلاد کندا بیو کیاں کندا ہتن کے متھے کرے سبحان اللہ چھو نہ تھا جاؤ او مجھے پریے جا پروانہ ہکڑے عاشق رسول جو گھر ڈرائی ویو چند ونی گھر جا ٹھل بجا انہ دے بھی میلاد جا جھنڈا آنی چھڑے گالا آئیو چھو نہ تھا او پریے جا پروانہ انہ جھنڈا آنی چھڑے مانن جو تیار تو جو تا گھر ڈرائی ویو ختم تیو پو بھی میلاد کہو تھائی پو بھی جھنڈا آیا تھائی پو انہ عاشق جواب کڑھو دنو دل ٹھری پوندھائی انہ عاشق جو تیار مجھو گھر ختم تیو مجھو ایمان تا ختم نہ تھی واہ واہ
سبحان اللہ بے شک مو جو تے ایمان تے سلامت آ ما پنجو گھر بار بچا پنجو سر مصطفی دے میلاد تما قربان کرے چھڑیا سبحان اللہ تھوڑا ہتن کے متھے کرے سبحان اللہ جاؤ سبحان اللہ جاؤ مجا مولا جو کو دلواری رڑ کرے سبحان اللہ جوے ان کے جلدی ہن دستگیر والے مہینے میں مدینے جو دیدار جو سبحان اللہ سب تھکل ویہاریا تھو گے سبحان اللہ ہتھ متھے کھڑی بھیج دستگیر جو نارو جاؤ ہاں سست تھی نہ ویو ایاں چست تھی ویو تو جو کو دسے تے مجھے پریے جی محفل میں ایاں بیٹھا ہے نا ہن رحمت سا جھولو چھو جو مجھے دلبر نبی فرمایو من ذکر نی انا جلیس جاتے ما مصطفی جو ذکر ہل دعا ما مدینے وارو سے موجود ہوتو آ سبحان اللہ بے شک پاج مدینے کا بھی برکت رحمت اچی رہیا بغداد شریف کا بھی فیض اچی رہوا واہ واہ کہ کے دعا مدینے ائی بغداد جی جے کے دعا کھپے وہ دل واری رڑ کرے سبحان اللہ چوے سبحان اللہ چوے سبحان اللہ قربان ما پاجے دل پر نبی جے مقام دا وہ دلبر نبی ملیو جن جے لا نبی ابدائی لاویا حضرت عیسیٰ علیہ السلام 500 سال پہریوں بدائیو جو کو آخر زمان نبی ایندو ان جو اسم ہو احمد ان جو نالو احمد ہوندو محبوب دنیا تے آیو کونے مصطفیٰ جو نالو اگ میں مصطفیٰ جو ذکر اگ میں مصطفیٰ جو شان اگ میں مصطفیٰ جو میلاد اگ میں گالا چھو نہ رڑ کرے سبحان اللہ سبحان اللہ بابا تماں سان دے گھرن میں بچو جم دعا نالو پو رکھدا ہوں یا اگ میں خبر نہ ہے پوئن وٹ الا کیڑو سسٹم ا گالا نہیں کون بیا بابا نالو بعد میں بچو جم دو نالو گالایو چھو نہ تھا بچو جم میں تے نالو بعد میں قربان مصطفی دے مقام دا من جوندا تے بچو اجے ہجے تے نالو رکھو نا جے کنے ہجے ہی نہ تے نالو چا من مصطفی اگے میں موجود آیو پو او جایو پو مصطفی موجود پہلے ہوت سبحان اللہ نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ تحقیق نعرہ حیدری نعرہ پیر بیعت مدگر جو بھی دستگیر سبحان اللہ او مجھے پریے جا پروانو مصطفی آیو کونے مصطفی جا ذکر ہے پیریوں پہ حالا پتہ نہیں تا عاشق فرمایو نا چاہو تو ماں شیر پڑھا چاہو اج تارما بیڑو تریو مون جا مٹھا تنج نہ کون پھاٹن دو اج محبوب جو میلاد بھی دستگیر جی یاری بھی ان بدن جو آواز بدل دبن اج تارما بیڑو تریو مون جا مٹھا تنجے کرے آواز تو صاف رکھے غم درد ویا وارو وریو مونجا مٹھا تنجے کرے جن جو عقیدو آئے تا بیڑو ترے تو جوے اجتار ماں تنجے کرے غم درد ویا وارو وریو چموں جا مٹھا تنجے کرے سکھا حبشی مگر
حبشی مگر مولا گھریو چون مونجا مٹھا تونجے کریں او مدینے بارے سائیں جا دیوانا ہن دربار میں رنگت نہ ہے دنیا دولت نہ ہے او جے کو پریا سانجے ترو پیار کرے اللہ تعالیٰ انہ کے اوتری عشق جی منزل میں پہچائیں دعائیں انہ جو شان مان اللہ تعالیٰ بلند فرمائیں دعائیں حضرت بلال تا رنگ جو بھی سادو وارا گھنڈی گھنڈی جب مبارک تھلا پیارا دوستو ڈسن جو سادو پر مجھے پریا سان پیارا مجھو دل بر نبی تو فرمائے او بلال تم مصطفیٰ کھا بھی اگمِ جنت میں داخل تھینے حضرت بلال کان داؤں نکری ویوں یا رسول اللہ ماں آمان کا بھی جنت میں اگمے داخل کیا مجھے دل پر نبی فرمایا بلال جین ڈاچیت ماں مدینے وارو سائیں سوار ہوں دوں انہاں ڈاچیت جی مار تو بلال جے ہتھ میں ہوں دی تو جنت میں داخل تینے ماں مدینے وارو سائیں تو سانگت ہوں دوں چھا بلال چھا کرم واسکی تونجی سکا حبشی مگر مولا گھریوں چمونجا مٹھا تونجے کرے ڈاڑھا جو سبحان اللہ اللہ تعالیٰ جی ذات و برکات فرمائے وما ارسلناک الا رحمتا للعالمین چھا محبوبتوں کے نمو کلیو سی الا مغر اوپری تو کہ سبن جہان جیلا رحمت بنائے موکلیو ادا مجھو دل پر نبی سبن جہان جیلا رحمت بن جی آئیو ہک جہان جیلا نا بن جہان جیلا نا ترن جہان جیلا نا تو اساں جو پری سبن جہان جیلا رحمت بن جی آئیو سنیو مبارک توقو رحمت وارو نبی اوہاں جے قسمت میں لکھلنا پھرین جو پیار بھی تماوٹا پھرین جو میلاد بھی تماوٹا تا مدینے وارے سائن جو عشق بھی اماوٹا ہے ہتھ متھے کھڑی سبحان اللہ چو اللہ تعالیٰ فرمائیو تو کہ سبن جہان انجیلا رحمت بنائے موکلیو مصطفیٰ سبن جہان انجیلا بابا رحمت اوہ دئی سکے تو جو کو موجود ہو جے ڈاڑیاں رڑ کرے سبحان اللہ جو تھوڑو آواز جی تھوڑو ودھائیس وڈی مہربان ڈاڑیاں رڑ کرے سبحان اللہ جو بابا رحمت اوہ نہیں سکے تو جے کو حیات ہو جے اساں جو دل بر نبی حیات النبیہ اساں جو مصطفیٰ جن جو عقید ہوا اوہ گالائے بے جی ضرورت بھی کانے کا چاہو اساں جو نبی حیات النبی حتن کے متے کر جو اساں جو نبی اساں جو نبی حیات النبیہ رحمت اوہ نہیں سکے تو جو کو حیات ہو جے رحمت اوہ نہیں سکے تو جو کو موجود ہو جے رحمت اوہ نہیں سکے تو جو کو کل مختیار ہو جے وہ سنی تمہیں کے مبارکہ اساں جو نبی حیات النبی بھی آ اساں جو نبی حاضر ناظر بھی آ ہے مصطفیٰ آئے ہیں آئے ہیں سبحان اللہ سبحان اللہ کل مختیار نبی بھی آئے جے کے جتری ونے سا رحمت دے سبحان اللہ انکہ ہی تا کل مختیار جے بوا پوکیں ہکڑے ابو جہل نمجوں تا چھاتی پیو تو اسان جے مصطفیٰ کے تا سکلہ تھوڑا بھی سنجانی دا
سبحان اللہ تدہیں دا عاشق جوے تو نا صبح اخلاجو تم عرض کیا سبحان اللہ تھوڑا آواز صاف کرے سو سبحان اللہ ہتھ متھے بھیج دستگیر عاشق سادو جائے ابو جہل اندھو تھیوں کاٹ پیو کلمہ پڑھے ابو جہل اندھو تھیوں کاٹ پیو کلمہ پڑھے سو تھڑ بیچو چون مونجا مٹا تونجے کرے گم در دویا بارو وریو مونجا مٹا تونجے کرے سبحان اللہ سبحان اللہ سیٹی نانن جتھے بھی سیٹنگ دے داڑیاں کرے سبحان اللہ جو ہن جو بھی چوج تار ما بیڑو تریو مونجا مٹھا تونجے کرے ابو جل اندھو تھیو کاٹھ پیو کلمہ پڑھے سو تھڑ بیچو باغن بھریو چمون جا مٹھا تونجے کرے داڑیا رڑ کرے سبحان اللہ چو او مونجے پرین جا پروانو انہیں تھوڑا آواز قربان ماں پانجے دل پر نبی جے مقام تا او مونجے پرین جا پروانو مونجو دل پر نبی او دل پر نبی جن جو اللہ تعالیٰ پیریوں ہی ذکر پری آئیو کونے پرین جو شان پیریوں ہی بلند فرمائے چھنیوں آئے مونجے دل پر نبی رحمت وارے نبی جے شان تا قربان ونیا مصطفیٰ جو نور نبیان ماں منتقل تھینو آئیو پاک پشتن ماں منتقل تھینو آئیو اترے قدر جو حضرت آدم علیہ السلام جنہیں نبیان جی شراتا حضرت آدم علیہ السلام پانجے پتر حضرت شیس علیہ السلام کے حکم دنو گھنو ذکر محبوب رسول اللہ آخر زمان نبی جو کجا ڈاڑیاں ترڑ کرے سبحان اللہ حضرت آدم تو چوے حضرت شیس تو جے بابا ذکر ان نبی جو آخر زمان نبی آیو تکونے او ان نبی جو ذکر کیا حضرت آدم تو چوے جرے اللہ تعالی مو آدم میں روح مبارک وجن فرمائیو فائدہ سویتو و نفقتو فیئے من روحی او رب کریم پانجو روح جرے ما آدم میں وجی جنت میں اتھاریو ما جنت میں جادے پیو دسانت اللہ سانگر مصطفیٰ جو نالو لکھو پیو جادے نہاریاں تا محمد الرسول اللہ محمد حورن جے پیشانیت شسانت اوتے بھی محمد لکھو پیوا او عرش جے پر جنت جے جیڑے دروازے تے نسانت مصطفیٰ جو نالوا جیڑی کنجتے نہاریاں ان مدینے وارے سائیں جو اسم او ماں کہ جدے رب کریم ناراض تھیو ماں جنت مجھوں لائے چھڑیائیں سوے سالم
मां आदम रुनु मां आदम जो रोण एक पासे कयामत तई जे की मुजी औलाद इंदी सजी औलाद जो रोण एक पासे मां आदम जो रोण एक पासे ओ मुजे प्रिय जा परवाना आदम तो चवे सवे साल गुजरी विया रब न पियो परजे मुखे याद आयो त जरे जन्नत में रब करीम में रूह विजी उथारयो हो मुस्तफा जो इस्म चाडे काडे पियो दिसा मां चो बल रब जे दरबार में इन मदीने वारे साई जो इस्म जो वास्तो वेजा पो रब जी दरबार में मां अर्ज कयो ओ मुजा मौला न तो पर जे न प्रिय जे इस्म जो वास्तो दी मां आदम के माफ फरमा आदम सा पर जाना प्रिय जो वास्तो देणो हो रब करीम जिब्रील के मोकलियो ओ जिब्रील वन आदम के मुबारक दे ओ आदम मुस्तफा जो वास्तो देनो थई के त पांजी माफी घुरी थई कयामत तई पांजी औलाद जी माफी घुरे आ तमा मुस्तफा जे सदके कयामत तई तुजी औलाद के बख्शे छड्या ڈاڈیاں ترڑ کرے سبحان اللہ چاہو آواز گھٹ نہ کرے سالا سے مدینے مکلے ڈاڈیاں رڑ کرے سبحان اللہ چاہو سبحان اللہ چاہو حضرت آدم تو جوے تو بچا مصطفی مدینے وارے سائیں جی تعریف گجا نبی تعریف مجھے مصطفی جی کن کہ نواب شاہ جے ہکڑے گنہگار مصطفی جی تعریف نہ کئی تے چھاتی پیو اللہ تعالی پاک نبی دی زبان ماں پاک نبی جو ذکر کرائے رہو ہے ڈاڈیاں رڑ کرے سبحان اللہ किताब बियन नबियन जा अल्लाह ताला उनन किताबन के अंदर भी मुस्तफा जो शान रखियो हो सुभान अल्लाह ता डाढा जाओ मदीने शरीफ में मदीनो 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 आशिक जन जिसने मदीना न देखा तो कुछ भी न देखा सुभान अल्लाह डाढा मदीने ते हो रहा मुजा मौला जो को दिलवारी सुभान अल्लाह चवे उन के मदीने जो दीदार जो अन्या इश्क वारी राड करे त मदीने पाक में प्रिय जे दर जो पानी जो उन के नसीब फरमा जा प्रिय जे दर जा उन के नजर भी नसीब फरमा जा मुजा करीम नबिन जा सरदार محبوب مدینے میں جڑے تشریف فرما سیو مدینے وارن جا بھاگ جاگی پیا ڈاڈیاں ترڑ کرے سبحان اللہ جو ہر عاشق جی دل تھی جوے تے مدینے وارو سائیں مجھے گھر میں ہلے مجھے دلبر نبی انہن دے عشق کے پیو دسے کیں مجا غلام تڑپن تھا مجھے دلبر نبی فرمایا وا تو دے ہلا تے ناراض تھیندو ہن دے ہلا تے ہو ناراض تھیندو ہانے فیصلو تا दाजी ते रखूं हाने न दाजी जी मां मार छड्यों था पो जे जे घर में पान दाजी बैठी तमाम मदीने वारो साईं उन जे घर में सबिन जो से इया ठीका मुझे दिलबर नबी फरमाओ बिलाल इन दाची जी रसी छद तो पो दाची जे जे घर में बैठी मां दिलबर नबी उन जे घर में रहण फरमाई दो बिलाल दाची मां दाची जे रसी मां हथ कडियो दाची हलण लगी वा वा दाची भी त जाची हुंदी जे जे मथा आमना जो लाल सवार हुंदो اللہ اکبر مجھے پرین جا پروانو سبن صاحبن ہیڈے نیاریو پیارا دوستو پانجا انگنا صاف کرے چھڑیا ساوا گاہ تھل میں جھلیوں بیچا من سائے گاہ کے داچی ڈسی لڑی پوے آسان جی زندگی سوار جیونے صاف کرے سبحان اللہ
ओ मुझे प्रियं जा परवानो प्रवाह दाची उहा महबूब जेते सवार दाची के गादे नथी दिसे ओ नवाब शाहवारो दाची दिसे जने उनके भुख हो जे का उन्य हो जे ओ जें जे मता दिल पर नबी सवारा न उनके भुख जी प्यारा दोस्तो खाण जी जरूरत आ न उनके पीण जी जरूरत आ उनके त खुराक ए दिल पर नबी जे दीदार सा मिले पई महबूब रसूल दिलबर नबी कंहिंजे घर में थो हलण चाहे दाची के खबर आहे चार सौ साल बादशाह प्रिय जे गुलाम जे को महबूब जे ला आस्थानो ठारायो मुंजो दिलबर नबी ओडे तो हलन चाहे दाजी के प्रिय बुधायो त कोन पो नवाब शाह वारो किए कलमो पढ़ी करे मानु चवन नबी के गैब ना है जे जे मथा नबी सवारी करे उन दाजी के 400 साल जो इल्म जी सके तो त उन आमना जे लाल जो गैर जो भेज दस्तगीर हथन के मथे करे भेज दस्तगीर जो नारो चाओ नारो चाओ कंजू साहब न कर थोड़ो आवाज बधाए अल्लाह से तो के वधाई दो दाड्यारण करे सुभान अल्लाह चाओ सुभान अल्लाह चाओ ओ मुझे प्रिय जा परवानो जदे मुंजा करीम हिजरत करे आया मदीने जे शहर में सुभान सुभान तवजो आए तवजो आए बाबा थक जी पियाओ त पो हथ कढौ हथ कढौ हथ कढौ न थकया हो त हथ मथे खणी सुभान अल्लाह चओ सुभान अल्लाह चओ ओ मुंजे प्रिय जा परवाना मुंजा दिलबर नबी जदे मदीने में आया एकड़ो यहूदन जो वडो आलिम आ जे जो नालो अब्दुल्लाह बिन सलाम आ उनके खबर पई त नबियन जो सरदार मदीने में आयो हाय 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 मदीनो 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 ताडे त सुभान अल्लाह चओ सुभान अल्लाह चओ तदे आशिक फरमायो न मुझे भी मदीने बुला मेरे मौला करम की तजल्ली देखा मेरे मौला चओ मुझे भी मदीने बुला मेरे मौला करम की तजल्ली देखा मेरे मौला बहुत बेकरारे के आलम में हूँ मैं मेरी बेकरारी मिटा मेरे मौला दिल चवे तक भी शेर बुधाया वरी मेहरबानी सुना है मदीना करम ही करम है मुर्शिद फरमाईदा जहां में मदीना करम ही करम है तू रखता जहां में सभी का भरम है तुझे वास्ता अप ने प्यारे नबी का मुझे हर हर अल्लाह मुझे हर बला से बचा मेरे मौला चो मुझे भी मदीने बुला मेरे मौला करम की
تجلی دکھا میرے مولا سبحان اللہ جو تک تے بھی ہکڑو شیر بدایا داڑے ہاتھ متھے کھڑی تے سبحان اللہ جاؤ جسے تو نے چاہا میں اس پہ فدا ہوں جسے تو نے چاہا میں اس پہ فدا ہوں میں تیرے نبی کے در کا غدا ہوں تجھے واسطہ سید کربلا کا مجھے ہر بلا سے بچا میرے مولا جو مجھے بھی مدینے بلا میرے مولا کرم کی تجلی دکھا میرے مولا ہتھن کے متھے کرے سبحان اللہ چا سبحان اللہ چا قربان ما پانجے پریے جے مقام تا منجو دل پر نبی جڑے مدینے جے شہر میں تشریف فرما تھا پہرے تو یسرب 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 پیرو یسرب یسرب بیمار جو گھر پر جڑے نبی دے امام دی آمد تھی تو وہ جے کو بیمار جو گھر گھر وہ شفا وارو شہر پر ہو او نواب شاہ وارا مصطفی دے مدینے دی شفا کے کھبے مجھا مولا جے کو ہاتھ متھے کھڑی سبحان اللہ چوے ان کے مدینے جی حاضری بھی مدینے جی شفا بھی نصیب فرما جا ان کرونا جے ٹائم تے مدینے جے گورنر کے ایوارڈ ملیو تے پوری کائنات میں مدینے پاک دی محبت رکھن والے جی زبان بھی خاموش نہ رہدی ہاتھ بھی متھے ہوندو پوری کائنات میں دنیا دے اندر صرف مدینے جے گورنر کے ایوارڈ ملیو تے پوری دنیا میں جے کدے شفا وارو سر رحمت محبوب جو محبوب جو واہ سبحان اللہ ماں تو پوچھا کہ جے شہر میں مصطفی قدم رکھے ان شہر جو پانی شفا گالا آیو چھو نتا مجھا مولا جو کو گالا آئے انہ کے کنے دکھیو دینے دکھار جا تمتے کنے سبحان اللہ چاہو جے شہر میں نبی قدم رکھے وہ شہر شاہ نوارو انہ شہر جو پانی شاہ نوارو انہ شہر جو کھادو شاہ نوارو انہ شہر جی ہوا ماں تو پوچھا گیا جے شہر میں قدم نبی رکھے ان شہر جی ہوا شفا تھی سکے تھی مصطفیٰ جی مصطفیٰ شفا نہ تھی تھی سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ ہتھ متھے کھڑی بھیج دستگیر جنارو جا چو اج تار ماں بیڑو تریو مونجا مٹھا تنجے کرے تو آواز صاف کرے اج تار ماں بیڑو تریو مونجا مٹھا تنجے کرے چو غم درد ویا وارو وریو عرض پیو قیام مونجو کریم جڑے مدینے جے شہر میں آیا ہکڑو یہودن جو وڈو عالم اج جو نالو عبداللہ بن سلام او ہو بھی مونجے دل پر نبی جے دیدار جے نہ آیو جڑے مونجے کریم نبی جے سردار جو دی
دیدار کہیں مجھے دل پر نبی نہارے کرے فرمایا او عبد سلام عبداللہ بن سلام سچ بدا تواں توریت کتاب میں چھاما دل بر نبی جو شان نہ پڑھیو خاموش دیویوں مجھے دل بر نبی فرمایو تو کہ اللہ جی ذات جو قسمہ تو یہودن جو وڈو عالمہ تو اللہ جی ذات جو قسم کھڑی تو کھا پچھا تو گیا چھاتوں تو ریت کتاب میں ماں نبی جو ذکر نہ پڑھو جس مڈکن لگو عرض کرے ہاؤ سائیں ماں تمہاں جو ذکر تو ریت میں پڑھو آئے پو پانا فرمایوں پو کلمو پڑھتا جنت جی ٹکیٹ لیا حت بدی عرض کنگو او سائیں بھلا مکے پانجے اللہ جو نسب بدائیو تبو ماما جے قدمن جے کری کلمو پڑھا اتے مجھے پرین جے جسم جے مطا سختا تاری تھی ویا خاموش تھی ویا اترے میں اللہ تعالی وہی نازل کرنا فرمائی اللہ تعالی فرمائے محبوب جویز کل ہو واللہ احد اللہ الصمد لم یلد ولم یولد ولم یکن له کفوا احد کل محبوب جویز اللہ حکا ہے اللہ کا جو کو بے نیازا نہ وہ کہ ماں پیدا چھوا نہ انہ ماں کو پیدا چھوا ہے دادیاں ترڑ کرے سبحان اللہ جو نہ انہ جے کو مٹوا نہ کو سانیا انہا مجھے پرین جو ہی چون یہود جو ودو عالم قدمن دے قریبیوں چوے تو لا اللہ اللہ تمہاں بھی چولا جبے عاشق وری کلم تو گھنے ان ہو رہا سبحان اللہ تے تمہاں بھی گونہ بدائیں گے چہتو ابو جیل انتو تھیوں کات پیو کلمہ پڑے سو تھڑ بھی تھیو باغن بھریو کیجے کرے چون مونجا مٹا تونجے کرے پو یہودی عالم مصطفیٰ جی دامن وٹھی چاہتو جوے مدنی دامن تونجی ہجے محسر جو روح موجود ہو مدنی دامن تونجی ہجے ہتھڑا محسر جا ہو جائیں مکو بولتیو کھوٹو کھرو چومون جا مٹھا تونجے کرے دل پر دامن تونجی ہجے ہتھڑا ہن جماعت جا ہو جائیں مدنی دامن تونجی ہجے ہتھڑا ہن جماعت جا ہو جائیں مقبول تھیو کھوٹو کھرو چمو جا مٹھا تونجے کرے वारो वर्यो
मुझा मिठा तुझे करे ओ मुझे प्रियं जा परवाना अचो त मां अर्ज कया पो फैसलो तवां कयो एतरो करीम नबिल जो इमाम सखी मिले कोन नबी जो मिलाद छो न कयो जेको पांजे उम्मत जे मता हरीस आ जेको दिल पर नबी न गंदड़न तो असा गुनहगारन जे ला रोई रोई दुआऊं घुरे मुझे दिल पर नबी जे मता अल्लाह ताला आयत करीमा नाज़िल फरमाई जे आयत जो मफ़हूम ओ दिल पर नबी तू जो हर उम्मती पुलस रात अकरास कंदो जे की पुलस रात वार खा सनी हुंदी तलवार खा तिखी हुंदी हेठा दोज़क जे बाहि जाड़ा हुंदा मुझे दिल पर नबी जे मथा या आयत जो नाज़िल थी मुजा महबूब गमगीन थिया रोइण लगा मुजी गुनहगार उम्मत कीअं कंदी अल्लाह अकबर मुझे प्रियं जा परवानो मुझो दिल पर नबी रोई रोई मदीने जे शहर को बाहर निकरी विया पर सुबुह का वठी शाम थी वई मदीने जे शहर वापस न आया हिकड़ी रात गुजरी वई ओ नवाब शावारो हे दे तवजो कयो उन नबी जो शान आ जे ते कलमो पढ़यो आ ओ जे ते दुनिया हैरान आ जे नबी जे अचन सा पूरी कायनात बनी आ वो दिल पर नबी रोई मदीने का बार निकतो हिकड़ो डी गुजरी वियो रात गुजरी वई प्रीमो को न मोटिया बियो डी गुजरी वियो प्री मदीने जे शहर दे को न मोटिया टे ड्याड़ा गुजरी विया ओटो पियवारा है घड़ी है देव दे दिसण जी ना है हे त दिल में नबी जी मोहब्बत सांडण जी घड़ी आ कुर्बान मा पाजे दिल पर नबी जे मकाम ता दिल पर नबी रोए तू महबूब जो शान भी दिल सां बुदे पो ईमान जी दौलत कीअं मिले ओ पाजे झोलिन के फैलाए वियो अज मदीने वारे जी रहमत भी हिते बरसी रही आ बगदाद वारे साईं जी रहमत भी अची रही आ ओ टे ॾियारा गुजरी विया फिरी वापस न आया मुझे महबूब जा साबी तड़पन प्यारो आने प्यार हिक बे के गले सा लाए अदा टे ॾींहं थी विया नबी जो दीदार नसीब न थियो आ फिरी केॾा विया रोंदा वतन साबी गलन में फिरी के गोलींदा वतन जेकी हिक पल भी प्रियं को जुदा न थी सघंदा रोईंदे रोईंदे मुंहिंजे करीम जो साबी जंहिंजो नालो हज़रत अबू हुरेरा आहे रोई रोई मदीने का बार निकतो आ हिकड़ो शख्स तो अजे अदा असा जो नबी किथे डिठी मुजो प्री किथे डिठी वो चवन लगो यार टे ॾियारा थिया न मां तव्हां जे नबी के न जबल दे वींदे डिठो हज़रत अबू हुरैर रोईंदो वते मुजे प्री के गोलींदो वते तो असा त जिंदगी दुनियादारी में गुज़ारी से पुछ हुन जिन रातुन जूं रातियूं मदीने वारे जे इश्क सां फिटाए छॾियूं ओ अहिड़ा आशिक तव्हां जे नवाबशाह में बि आहिनि हज़रत मुहम्मद हाशिम अंसारी उहो तव्हां जे शहर में करीम जो गुलाम आहे जेको हर रात वुज़ू करे दुरूद पढ़ी सुम्हंदो प्रिय सां कचहरी शुरू थी वेंदी ओ नवाबशाह में अहिड़े आशिक जे पाड़े में रही पो भी नबी जा दलील थो घुरे हे फातू जे इन कलमे ते ओ प्रिय जा परवानो बुधो प्रिय जे गुलामन जो प्यार गुलाम रोईंदे रोईंदे अबू हुरे जबल जे पासे दे आयो हिकड़ो धनार बकरियूं थो चारे हज़रत अबू हुरे उन जो हथ वरतो आदा असां जो प्रिय किथे ॾिठी असां जो मां
محبوب کتے ڈٹھی ان چودا بات تواں دے پریا تے نتھو سنیاں پر ہکڑو شخص اج کے ٹرے جہڑا تھیاں متھے جبل جے چوٹی تے روئے تھو کہ جو سر سجدے میں آ ایڑو تے روان ان جو او جو مجھے بکرن دے کن تے پیو آ مجھے بکرن کھان پین ٹرے جہڑا تھیاں چھڈے دینو آ وعدا مجھے دل تھی جوے تا اگتے بنیا پر مجھے دل میں اترو خوف تو تے ماں اگتے بنی منی نہ تو سنا پولائے کیرا چوے تو رب حبلی امتی داؤں نکری ویو ابو رے رکھا یو کیر تھی سکے تو یو ہی داسا جو پری آئی واہ واہ سبحان اللہ واہ مجھا سوڑا حضرت ابو حریرہ جیہ جو جبل تے متھے چڑھوں او نواب شاہ وارا مجھے کریم نبی دے سردار جی محبت تے پیار پاجے امت سان دسو منیائی بکھتے ٹرے جاڑا سر سجدے میں آ حضرت ابو حریرہ متھے چڑھوں ہیہ جو متھے جبل جی چوٹی اکھاں پری تھوڑے ہیٹ جو نظر کرے بے جبل تے مجھو قریب سر سجدے میں آ رب جی دربار میں راڑیوں تھا کر حضرت ابو حریرہ جی قدمن کے جمعوں آ او دل بر نبی آمان جا صحابی تڑپن سا پیا پرے ڈیاڑا گزری ویا نمان جے دیدار کھا پرے نہ او مجھا دل بر نبی سر تے سجدے ماں کھڑو قریب سر سجدے ماں نہ تھا کھڑا پورے روستہ کرے چھڑیا پری سر سجدے مانا تھو کھڑے حضرت ابو حریرہ جبل ابو بکر صدیق کے وٹھی جاں صدیق اکبر کے وٹھی آئیو وہ حضرت فاروق آزم کے بھی وٹھی آئیو حضرت عثمان مولا علی کے بھی وٹھی آئیو سبن سابن وستہ کرے چھڑیا پری سر سجدے مانا تھا کھڑا زارو کتار روئن تھا صحابی پریش شان تھی چھا کہوں پیری سر سجدے ماں نہ تو کھڑے حضرت مولا علی فرمایو پرے تھی بنو او محبوب سر سجدے ماں نہ کھڑندو اواں پاسے تھو پردو کہو تما فاطمہ کے وٹھی تو اجا سبحان اللہ پری سر سجدے مائیں نہ کھڑندا فاطمہ ایندی یاد نبی اوتھی استقبال کردو سبحان اللہ پردے میں حضرت اماں فاطمہ جے لاف میں وٹھی تو جا حضرت مولا علی آیو حضرت اماں فاطمہ اوتھی او علی مجھے بابے جی خبر پئی آ فاطمہ اللہ واہ مجھے سائی سبحان اللہ نعرہ تکبیر اللہ اکبر نعرہ رسالت یا رسول اللہ حق تاریا یا علی او فاطمہ ٹرے ڈیاڑا گزری ویا سر سجدے میں پانجی امت جلا دعاؤں تو گھرے سبن وس کرے چڑیاں سر سجدے ماں نتھو کھڑے او فاطمہ ہانے تو کے وٹھنا آیو پانجے بابے کے سر سجدے ماں کھڑائی دیا تو فاطمہ کھڑائی دیا او فاطمہ حل مجھے محبوب جا پروانا حضرت مولا علی اماں فاطمہ کے پردے میں وٹھی آیو جنے فاطمہ دی نظر مجھے کریم تے پیا عرضی کرے او بابا او بابا نے آرہو تمہاں جی فاطمہ آئی حسن حسین جی اماں آئی مجھو دل پر نبی سر سجدے ماں نہ تو کھڑے اماں فاطمہ قریب آئی حتب دی عرضی کرے بابا کرے تو مجھو چمڑ نہ موٹایو سر تسجدے ماں کھڑا بابو بسر سجدے ماں نہ تا کھڑا اماں فاطمہ عرضی کرے او مجھا بابا سر سجدے ماں نہ تا کھڑا اگر ماں فاطمہ سر سجدے میں
رکھیو تے قیامت تے فاطمہ سر سجدے ماں نہ کھن دی ماسر سجدے ماں کھنو حضرت اما فاطمہ جو ایاں چون مجھے کریم سر مبارک متھے مجھے کریم سر مبارک متھے کیو آ بابو بجی داڑی مبارک سجی گوڑن سا بھری پیا او مجھے دلبر نبی فرمایا او فاطمہ اج ما نبی کے دل اتھارے ہاں او ما مصطفی تیس تائیں سر سجدے ما نکھنا جس تائیں رب مجھے سجی امت کے بخشے نہ چھڈے زندہ آباد زندہ آباد ہتھن کے متھے کھڑی بھیج دستگیر جو نعرہ وہ نوافیا وارا ماں تماں کے قسم دئی تو پوچھا گیا اڑو دل پر نبی ملے جو کو اسا گندن جے لا روئی رب دے دربار میں سجدہ رکھی کرے دعا کرے اسا اور نبی جو میلاد بھی لگ گیا قسمت جو سودو آ وہ جنت مصطفی جو حسن ڈٹھو تے جانیوں قربان کرے چھڑیوں او پری جا پروانہ تواں اسا ایک نواب شاہ وارا تے اڑا ڈٹھے عاشق مصطفی دے نالے دا سر پیا قربان کر اڑے پجے مصطفی دا چہرے دا دیدار کیا ہوندا ان دے عشق جو کمال کترو نہ اعلی ہو وہ تدے کے عاشق مصطفی دے حسن دی گل کئی سبحان اللہ جو تما شعر عرض کر ان تھکل سبحان اللہ تے ماں بھی کون بدائی واہ واہ سبحان اللہ سبحان اللہ نپری جا عاشق بھی آیو پری جی محفل میں بھی آیا ہو رحمت اسا جھول بھی بھر دی تھی تو آواز کے بلند کرے سبحان اللہ سبحان اللہ حق سن حق سبحان حسینن جو حسن اے شعر بدندو دل نہ پری جے عشق میں رگ رگ ٹھری پوندی ٹھری پوندی ٹھری پوندی نہ کنڈا وارا تھوڑو تما بھی سبحان اللہ جاؤ اللہ سے جاؤ اللہ سے جاؤ اللہ سے جاؤ حسینن جو حسن کیو کلئی کٹھے چھلک محبوب جی آئے متھے متھے لکھے چندر قد کجن بھلے میدان میں اچن پریا کے سب ہوئے بجندا کتے حسینن جو حسن کیو کلئی کٹھے جھلک محبوب جی آہے متھے متھے حسینن جو حسن سبحان اللہ سبحان اللہ اگتے بھی شعر ہلے بھی شعر ہلے بھی شعر اچھا جن جی دل نہ تھی جے او ہتھ متھے کرے ہتھ متھے کرے ہتھ متھے کرے ہتھ متھے کرے سب بھول جی ویا بٹرن کو ہتھ کھجی ویو ہتھ کھجی ویو بھول جی پیا ہر بھلا تو شریعت میں بھی معاف سبحان اللہ بے شک ہن جن جی دل چوی تھی ہتھ متھے کرے سبحان اللہ چوی سبحان اللہ چوی سبحان اللہ ہن بدو عاشق جترو شعر ونے ہی محفل ہانے اختتام دے اچی رہیا یہ قبولت جو گھڑی تھی جو جکر جترو شعر ونے کجو صاحب نہ کجو جترو اللہ تعالی پری جو پیار دنو تھی اوتری سبحان اللہ ضرور کجا ہے شعر بدی عاشق تھا تو چوی دنیا میں کوئڑو چہرو آیو ہی نہ ہے خدا پاک ایڑو سنو تھایو ہی نہ ہے حق متے کرے حق سوڑا حق سوڑا حق سوڑا ہائے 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 واہ مجھا سنا سبحان اللہ یو شیر سجاوے دا مت وری ریپیٹ کیا جی مجھا سنا ہانے ما یو شیر وری ریپیٹ کیا تا پنجے سبحان اللہ کے ریپیٹ کجو ہاں بے شک چھا تو جوے دنیا میں کوئڑو چہرو آیو ہی نہ ہے خدا پاک ایڑو سنو ਆਇਓ ਹੀ ਨਾ
نچاہیندو خدا نچاہیندو خدا نچاہیندو خدا نچاہیندو خدا پنل آیو سانجے پکھے پکھے سینن جو حسن کیو کلئی کٹھے جھلک محبوب جی آہے متھے متھے لکھے چند رگد کجن تھلے میں دام اجن پھریاں کے سب اوے پجندہ کتھے کتھے حسینن جو حسن سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ اجا بھی اکتے شعر پڑھا سبحان اللہ ڈٹھو جن حضرت یوسف کٹیوں پانجوں آنگریوں اکل سب ونیائے بیٹھا سٹیوں پانجوں آنگریوں اکل سب ونیائے بیٹھا سٹیوں پانجوں آنگریوں یوسفی حسنو آنگریوں وٹی جی ویوں پتو نہ پیوا اڑے آسان جے مصطفیٰ جے حسن ہو جو ہیو جو آساب جو گردنوں کٹے جی ویوں کٹو لئی ویوں آشکن جیلا شیرہ آشکن جیلا یوسفی حسن یو دی آنگریوں وٹی جی پر ڈٹھو جن مصطفیٰ ڈٹھو جن مصطفیٰ گھوریا گھر آئیں بچا ڈٹھو جن مصطفیٰ گھوریا گھر آئیں بچا بچل ہوئی جان ساد نو کٹے کٹے حسینن جو حسن کیو کلئی کٹے جھلک محبوب جی آہے متھے متھے لکھے چندر گڑ کجن بھلے میدان میں اچن پریاں کے سب اوے پنجدا کتھے کتھے حسینن جو حسن کہ ہکڑے نواب شاہ جے ملے مصطفیٰ کے نمجھوں تا چھاتی بیو تو آسان جے محبوبہ کے تا سکل تھوڑا پی سنجانی رہا طالب قادری ہے جاؤں برسان جے نادیا رڑ کرے سبحان اللہ چاہو سبحان اللہ طالب قادری جے صدقے میں تو بتایا سبحان اللہ جے ترو شیر ونے ماں اتری سبحان کنجو صاحب نہ کنجو اللہ سے تاں کے مدینے پاک جی حضوری نصیب حضوری نصیب عاشق چھاتو جبے دسو تڑک جی اجو کیا داؤں کرے پیو آقا جی اگیا صدقہ بھرے پیو آقا جی اگیا صدقہ بھرے پیو کھجیے جو تھڑ تھو جوے پری موکھاں تھی نہ پرے پری موکھاں تھی نہ پرے نتھی مونجی سرے نتھی مونجی سرے دونجی دل بھی چاہے تھی یہ لفظ بودی پو تو بھی سبحان اللہ کا جاں جب کو کھجیے جو تھڑکے پانتا گڑائے سگے تھو پر ہنے کل میں پان واروں کے کیے چھڑی دو چھاتو جوے ہو جاں ہر وقت ماں تو ساں کٹھے کٹھے حسینن جو حسن کیو کلئی کٹھے چھلک محبوب جی آہے متھے متھے حسینن جو حسن لاڈے ہرڑ کرے سبحان اللہ آخری شیرہ سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ کلاک مجھو پورو تھی ہوا یہ شہر پورو کیا ماں تا چھو تا دستگیر سرکار جو بھی شان بیان کا دست چھو جو مہینو دستگیر جو اچھی ہوا پر ایک بار شہر دستگیر جو بھی بدھائیں جو ساوا سبحان اللہ بھلے بکہ لگی تا بھی بدھائیں جو ساوا ضرور سبحان اللہ
ہتھ متھے کھڑی بھیج دستگیر جو نارو دستگیر جو نارو آخری شعر بدو شعر بدو سبحان شعر جاما خبر آيو نا ميلاد ياري جو ننگر بي جاما سائي جو هاي هاي يا بي ٹيک ضروري ضروري سبحان الله لاڏا رڻ ڪري سبحان الله هٿ بيي متھے کھڻي ڪري جو بھيج دستگیر بھلا بھاگ تو جا ہے مصطفیٰ جا فقیر ایڈو خوش نہ ہوندا دنیا جا امیر ایڈو خوش نہ ہوندا دنیا جا امیر سنا پڑھندو تورا نعتوں چوندو تورا سنا پڑھندو تورا میلاد کندو تورا یاریوں کندو تورا خدا جنت توکھے دیندو سدے سدے حسینن جو حسن کیو کلئی کٹھے چھلک محبوب جی آئے متھے متھے حسینن جو حسن سبحان اللہ ہتھ متھے کھڑی تے بھیج دستگیر جو نعرہ سبحان دستگیر جا غلام اواں کے مبارک ابن کے پیر ملیا تواسا دے نصیب میں پیر جو پیر دلبر دستگیر آیا مجھے مرشد جو فرمان تے مجھو مرید سنج لہن واری جگہ تے ہوجے ماں دستگیر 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 فرمایا تے مجھو مرید سنج لہن واری جگہ تے ہوجے ماں دستگیر سنج اوپرن واری جگہ تے ہوجا پاجے مرشد جو فرمان بڑے ہتھ بھی بلند جے آواز بھی دستگیر دے نعرے سا پر فرما مجھو مرید سج لہن واری جگہ تے ماں اوپرن واری جگہ تے مرید مشکل تے سد کر ماں ٹھک نہ دیا تا عبد القادر جی حق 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 واہ واہ حق مرشد اساں ایں مرشد تھوڑی ورتو اساں جو مرشد ہتھ کھڑے تبارن سالن جا بڈل بیڑا تارے چھڈے اساں جے مرشد جو نالو ناگ جے متھا اچی وجے لیکو کڈ ناگ مردے مری وجے لیکے کھان نہ نکردو اساں جے دستگیر کھے تے جانور بھی سجانی بھی سجانی بے شک سبحان اللہ ہتھ متھے زوردار بھے نانگ لیکا نہ تو ٹرپے تو لیکا بھی ٹرپی وے ہائے ودو کو نکا جو پکوا جو پکوا بے شک دستگیر جو شان تو کے سمجھ مانی کھانا جائی تھی دستگیر جو شان سمجھ میں نہ تھو جائی نہ تھو جائی نہ تھو ہائے سچ تا چا سبحان اللہ سبحان اللہ دستگیر کا جو کو پھریو سو پھریو سو پھریو سو پھریو سو دنیا جا سب پیر ہے کا پاسے مجھے دستگیر سرکار جو شان ہے کا پاسے یہ صرف آسان سن مسلک جماعت علی سن جماعت جو عقیدو نہ آئے آسان جے ولی جو عقیدو بے شک بے شک واہ مجھا سونا قربان ماں پانجے مرشد پیر جے پیر دل پر دستگیر جے مقامتا مجھے مرشد دستگیر فرمایا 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 یا او باسی ندے سبحان اللہ چاہو دستگیر تو کہ بغداد گھرائے ہتھ متھے کھڑی بھیج دستگیر جو نار ہو جاؤ او دستگیر جا غلام قربان ماں پانجے مرشد دستگیر جے مقامتا مقامتا ہائے ہتھ متھے زوردار زوردار نارو بھیج دستگیر ہتھ متھے یونس قادری ہتھ متھے کرے بھیج دستگیر جو نارو چاو جو نارو چاو بھیج دستگیر دستگیر بھی دستگیر بے شک بے شک ہاں قربان ماں پانجے مرشد دل پر دستگیر جے مقام تا حضور غوث العظم دستگیر جو کو حسنی بھی آ تو حسینی بھی حسینی بھی حسنی بھی حسینی گل ہے تے صحیح نا حسنی بھی حسنی بھی ہائے ہائے حسن پاک جی دامن بھی اتے حسین جی دامن بھی اتے جنہیں ممبر تے وہی بیان فرمائیندا حسن ہی جلوہ نظر ایندا جنہیں غلامن کے سینے سا لائیندا تو حسین ہی جلوہ نظر ایندا بے شک بے شک بے شک بے شک
سبحان اللہ سبحان اللہ واہ مجھے ماں پاجے مرشد دستگیر جے شان جے مٹھا قربان وجا دستگیر جے شان دا ہائے پان جے اعلان فرمایو قدمی حاضی علا رقبت کل ولی ولی بے شک ہر ولی جے کندھ تے ماں دستگیر جو قدم دستگیر جو قدم ماں دستگیر جو گل ہایو تو صحیح تو صحیح ولی اندے ولی اندے مریدن تے ہتھ ولین تے ولین تے قدم قدم ولین تے قدم قدم مریدن تے مریدن تے ہتھ ہتھ بابا ولین مریدن اچھا سمجھ میں گال اچھی وئی اچھی وئی جن جے قدم جی خیرات سان کلندر بنجے اندر بنجے اندر بے شک بے شک یا قدم دی خیرات او نواب شاہ وارا اے لفظ بدھی کرے دستگیر جو نارو جے قدم دی خیرات سا وقت جا والا در بن جے یا قدم دی خیرات دستگیر دی خیر ہاتھ بھئی متے زوردار نارو مت کو چوے تے بابا قادری جو کو ذکر ہے وہ قلبی نہ ہے او چوے سے جٹ کو بھی وظیفہ بنا قلب دے نہ تھیندا سبحان اللہ مرشد جے طرفاں سبق ملندا ہن مجھے دستگیر جے قادری سلسلے جو شانی ناراض ہوا بین سلسلن میں سبق ملن لطیفہ ملن اوے کاٹے جڑے پورا کرے پو قلب کھلندو پو کے کے 5 سال لگن 10 سال لگن ایکڑو تے مدینے میں ڈٹھو لے اچھی داڑھی جے انیا کچھ سب کرن تھا اللہ کرے پورا تھن پو کلب کھلے پر نواب شاہ وارا مجھے پیر جے پیر فرمایو ماں دستگیر جو مرید ہکڑی ضرب قادری سلسلے جے ذکر جنے لا الہ الا اللہ ان ہکڑی ضرب سا مجھے غلام جو کلب کھلے حق بے شک بے شک حق سرنا حق سرنا اتنگے متھے کرے بھیج دستگیر جو نارو پانا فرما جیا ماں ولین میں سردار آیا مجھو سلسلو سلسلن میں سردار جیا ماں ولین میں سردار آیا یہ ماں دستگیر جو ذکر ذکرن میں سردار آیا سردار آیا سردار آیا سردار آیا سردار آیا پیسا تو کڑھے ہیں ہاتھ مت کرے بھیج دستگیر جو نارو جو ایکڑی تقریر میں پہ ماں آئی ہاں ماں جو آپ گیتا تو ہے ہائیں جو گیتے جو ہمرا لگو پہ ہم گیتے ہاں بھائی بتائی تو بھائی تو وہ تو دستگیر جی یاری جے کرے بچی وچ سبحان اللہ تا بھی خیر جو نہ کڈندو تو بھائی تے نہ نکلندو تو کاتے نہیں کرتو سال گزری تھا ونجن وا سبحان اللہ سبحان اللہ ہاں مولوین کے بھی فوتگی میں اب آئیو انگوشو بابے وارو نچا مولوی کے بابا جوڑو آئیو بھی بابو باقی موبائل آئی فون ہوا مار آتے آتے موبائل بھی دے مولوی کے تو ثواب ود کتے نا سبحان دل سان گل لگی سبحان اللہ
हा जेतरी भली शहरी नो सवाब भी उतरो भलो हथ मथे खणी भेज दस्तगीर जो नारो दस्तगीर जो नारो दस्तगीर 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 बेशक दस्तगीर का जो को फिरयो सो फिरयो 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 भेज दस्तगीर जो नारो चओ इरफान जा बादशाह दादा भेज दस्तगीर जो नारो दस्तगीर जो नाहे असो को जमीन ते झड़ो ना है अस दस्तगीर सा जे जो प्यार आ अस उन जे तरह जा नौकर राजा नौकर राजा नौकर राजा बेशक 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 पुत्र ने ताश का फरमा चाहो तो मा शेर चवा हा हा हाय हाय हाजी सुभान अल्लाह नारो खा दे सुभान अल्लाह सुभान अल्लाह सुभान अल्लाह दादा सुभान अल्लाह जाओ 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 हां بدھانے شیر بدھو قادری نشان قادری جی فرمائے ماں انیا پیو پیو پڑھا پر بدھو ڈاڈیا بھیج دستگیر جو نارو دستگیر بھیج دستگیر آ پیرن جا پیر بیڑو تارے دے دیر نہ کر دستگیر بیڑو تارے دے پیرن جا پیر بیڑو تارے دے دیر نہ کر دستگیر بیڑو تارے دے شہر سجے میں مونجو گھرڑو بند تھی ویو پٹڑو ویو ائیں خوشین جو در بند تھی ویو کون ہلیو وس ویر بیڑو تارے دے جان دیر نہ کر دستگیر دستگیر جو کو پڑھائے محفل میں اٹھے پر رحمت سان جو لاز میں بھرل ہو جائے بھرل ہو جائے پیرن جا پیر بیڑو دیر نہ کر دستگیر بیڑو ہر کو چوے تو رب جی رضا دے راضی رہو صبر کرے وے ہی صدمہ اے دا سورن سا ویٹھی روارت نیر بیڑو تارے دے دیر نہ کر دستگیر بیڑو تارے دے دیر سا جو آ پیرن جا پیر بیڑو دوگر صاحب دادا صبح اساں جو مدینے پاک جو رفیقا ماشاءاللہ آ پیرن جا پیر بیڑو تارے دے دیر نہ کر دستگیر بیڑو تارے دے ہاں دیر نہ کر دستگیر بیڑو تارے دے ویس پریا پر پٹڑے کے پرنائن لے کوشش کئی منہ پٹڑے جے گھرڑے ٹھائن لے آئی وچھوڑ جی ویر بیڑو تارے دے دیر نہ کر دستگیر بیڑو تارے دے چو آ پیرن جا پیر بیڑو تریو تریو بیڑو عاشقن جو آ پیرن جا پیر بیڑو تارے دے دیر نہ کر دستگیر نو اشعار کین جو عقیدو آتا دستگیر صد بدھندو بیا پچندو بیا پچندو بیا جے جو ایو عقیدو آئے مرشد صد بدھندو بیا پچندو او ہتھ متھے کرے ہتھ متھے کرے ہانے ہتھ ہٹ گئے اللہ سے اواں دے عشق کے سلامت رکھے سلامت ہانے جے جو ایو عقیدو آ سجی محفل واری راڑ ہک پاسے جتری رب سینے میں طاقت ادنی تھئی اے شیر بدھی دستگیر کے راڑ کجا نارو بدھان تو جو کما بیڑا پار کر دستگیر جو کما لفظ بدھی کرے کو کما
وارو نارو مجھا مولا ان نارے ان لفظن تے کہ جو ہتھ بلند تے انہن جے ہتھ کے جو محتاج نہ کجا جو کو زبان ما بھیج دستگیر جوے ان جے زبان میں کا بیماری نہ دی جا سینے جو زور لگائے ان جو سینوں طاقتور بنا جا اے لفظ بدی پاجے مرشد جو عشق ظاہر تھے عاشق تھا تو جوے آیو بغداد کا تاں جو دل برداد کرے پہنچی ونجے تو دل سا جو فریاد کرے مٿي مٿي عشق واري دا کر دستگير جا غلام غلام دستگير جو کو راڑ کر ان جي رزق روزي ۾ برڪت عطا فرما جا انن جي گھرن بچن ۾ برڪت عطا فرما جا انن جي گھرن ۾ فدا فساد ختم ڪري ڇڏ جا جيڪو راڑ ڪري ان جا بيڙا ان جا بيڙا ان جا بيڙا یا علی مشکل کشا واہ فقیر تو رنگ ہی نرا کر دے ہتھ متھے نعرہ حیدری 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 ہتھ متھے کھنی بھیج دستگیر جو نعرہ دستگیر جو نعرہ دستگیر جو نعرہ یہ گھنے بھیج دستگیر وچ گھنن دی چیل بھگیا بھگیا اے فرماشی وری بے دفعہ وری ہاں اے شعر پورو تھے سبحان اللہ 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 ڈاڑے رڑ کرے بھیج دستگیر جو نارو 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 شعر وری پڑھا شعر وری پڑھا ہانے ایو تے سنگر ہانے وری ڈبل نارو کھپے ہاں فقیر طالب حسین جے کرے اے نارو جے کرے اگلے کا زور نہ ہو جے تے میں مائیک مو ہتھ کڈی چھڈی دو لفظ بدی کرے آیو بغداد کا تاں جو دل برداد کرے پہنچی ونجے تو دل سا جو فریاد کرے خطر کے متے کرے بھیج دے کہ دسے سی چے آئی مرشد امیر بیڑو تارے دے تیر نہ کر دستگیر بیڑو تارے دے جو آ پیرن یا پیر بیڑو تارے دے تیر نہ کر دستگیر بیڑو تارے دے ہتھ متھے کھڑی جو بھیج دستگیر بھیج دستگیر بھیج دستگیر ہانے تاج محمد قادری جی فرمائش آ سائیں اساں کے میران ہوٹل تھدا ہا میران ہوٹل تے چاہے تے پیانی آ اساں کے شیر نہ بدائندا تے بک چاہے کی ملے سبحان اللہ تا ڈاڈا جا سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ اے نہ وری فرمائش آئی اتا امام حسین باغ دے شان میں بھی بدھایو میں بھی بدھایو لگے تو صبح ہتے کہانی پتی ہا امام حسین باغ بل ایکڑو شعر بدھو ان کا پو وری دستگیر جو شعر تو پڑھ جو شعر تو پڑھ سبحان اللہ دادا جاؤ نا دادا جاؤ نا دادا جاؤ نا حسین پاک حسین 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 جن جے دل میں حسین آئے وہ دل ویران دل ویران جن دل میں پنجے پرین جے بچن جو پیارا وہ دل دنیا میں بھی زندہ ہے تک قبر میں بھی زندہ ہے میں بھی زندہ میں بھی زندہ تنے تو عاشق فرمائے سبحان اللہ جو سبحان اللہ جو جن وقت آیو جناب علی جو جگر گوش جانی کہیں کربلا میں اکیلے سجن کے ہزاریں اچارا لٹن کان آیا لہی کربلا میں اگ
گیلو کہڑو لڈن جو نمونو ڈٹھو ہی نہ ہو پر بدھو ہی نہ ہوندو بدھو ہی نہ ہوندو کچن تے حق گڑا اٹھن تے ہوئیوں امڑیوں ڈٹھو ویو نظارو بھی کربلا میں جے وقت آیو جناب علی جو جگر گوش جانی کہی کربلا میں شہادت شادی کتھے تھیوں نکاتے مگر مصطفیٰ جے بچن وٹ بدھیوں سے بچن وٹ بدھیوں سے ہوڈوں لال میں دی ہوڈوں لاش گھر میں قاسم جی شادی رہی کربلا میں جے وقت آیو جناب علی جو جگر گوش جانی کہی کربلا میں سبحان اللہ جاؤ سبحان اللہ جاؤ ہکڑو شعر دستگیرے تے پڑھ سبحان اللہ تھک جی بیاو تو بہت تکڑو ہتھ مت گھنی بھیج دستگیر جو نال دستگیر جو نال ہن در تے ہانے توں بھی ہلی آ ہن در تے ہانے توں بھی ہلی آ آہے حسنی حسینی ہائے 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 آئے حسنی حسینی مرشد جیلانی اولاد علی کہ جو عقیدہ آتا دستگیر علی جی اولادا ہر شہر وری تو بڑا عقیدہ ہو جائے تو بھیج دستگیر جو نارو آئے حسنی حسینی مرشد جیلانی اولاد علی تے متھے کرے بھیج دستگیر جو نارو ولایت جو مرکز پیران پیرا علی جو بچڑو سنو دستگیرا کدے تھی نہ سگھندو ولایت جو مالک قد من جیتا آیو ہر ولیا بیعت مت جو بھید سب گڑ جو ہن در تے آنے توں بھی ہلی آ چو ہن در تے آنے جو عقیدو آئے دستگیر جے در جو دست تے بو نا ہن در تے آنے توں بھی ہلی آ تاں بھی جو نا لقب غوث اعظم دنو مدینے بارے متقو وات گاڑو جے بابا مو جو مرشد بھی غوث اعظم اڑے جٹ تو جے چمن سا غوث اعظم جی ڈگری تھوڑی ملندی مو جو رب جے کھے دے واہ واہ سبحان اللہ تو کھے تے نواب جا یونیورسٹی جی ڈگری پڑھائی کو سوا نتھی ملی سکے واہ واہ غوث اعظم جی ملندی ڈاڈیاں درڑ کرے سبحان اللہ جو نا لقب غوث اعظم دنو مدینے وارے دشمن جو تھو ہی ہوں ڈارے گال سچی ہو جائے تے بہت مت کھڑی دستگیر جو نارو ہک غوث اعظم پیو تھی نہ سگندو کہ جی اسا دامن جھلی ہاتھ مت کھڑی بھیج دستگیر جو نارو ہن در تے ہانے توں بھی ہلی آ ڈاڈو وظیفو مٹھو وا جن پڑی ڈٹھو وا ڈاڈو وظیفو مٹھو وا
جن پڑھی ڈٹھو وا مرشد اساں جو اساں سان کٹھو وا اے لفظ ون تے کو دستگیر جنت البقیا وارے جا لفظ تھئی پوچ پیر سونا دستگیر دسیو اساں کے مرشد عاشق علی جنت البقیا وارے جا غلام موت بتے کڑی وے ان در تے ہانے بھی علی آ ان در تے ہانے تو بھی غلی آ ان در تے ہانے تو بھی غلی عورت اچیر سکیو کھولے سچ نیانیو آئن پٹڑو کونے مرشد دستائی دے جائے گھبران مائی تری بیڑو ویدی پوچھو سکھی دستگیر اب تمہتے بھیج دستگیر ہے دارو بھیج دستگیر ان درتے ہانے تو بھی حلی آہ ان درتے ہانے تو بھی حلی آہ متھو آہے ہکڑن فریو دستگیر انہن کے کہو آہ چریو صحیح بات سبحان اللہ ہاتھ متھے بھیج دستگیر نارو دستگیر انہن کے کہو آہ چریو کے چون تھا سان جو مرشد غوث اعظم سراسر انہن جی تابا تھلیا ابا جن جو عقیدہ غوث اعظم ہے کیا وہ ہاتھ متھے کرے دستگیر جو دستگیر بے جی ضرورت نہ ہے وہ ہاتھ متھے کرے جو بھیج ان در تے ہانے تو بھی حلی آہ ان در تے ہانے تو بھی حلی آہ شاعر تن آیا پر غلام آیا سیما بھی آیا ہمارے در جو نوکر در قسمت جو کھلیو پیار ایڑو ملیو سی گل احمد شاہ بھیج دستگیر نارو بھیج دستگیر سہی نجمائت جھول جھلیا یہ جھول جھلیا سو بھیج دستگیر جو نارو دستگیر جو کو دلواری راڑ کرے گھر پوپا جے انہ جا کر مار جا ہاتھ مت ہاتھ مت کرے بھیج دستگیر جو نارو قسمت جا در کھلن دا رڑ کر بھیج ان عاشق جو ذکر چھو نہ کہاں جے دستگیر جو در دکھارے کہیں کہ دستگیر جو در کتھا ملیو کہیں کہ کتھا ملیو ان عاشق کے دہسو والے جوانے جے درتا دستگیر جو در ملیو وہ مرشد محمد عاشق علی شاہ جیلانی جو کروڑن جے دل میں دستگیر جے عشق دیڑا وارو جنت البقیا وارو جوان ہے دستگیر وہ مرشد محمد عاشق علی شاہ جیلانی مریدو کلو دیو سنا مرشد جی ارے مرشد کے کلو کیے نے کلو دیو وری نصیب نہ تھی تو اسا کے قدمن میں جگہ ملی کون موٹندا سے مرشد اگ میں بو بدھا کلو جارا جنت البقیا وارن کے پہرو مزدوری دئی آیو اے تاں جی مزدوری آ مو جو نالو سید عاشق شاہ جیلانی آ جنازو چے مو چئی طرح دفن ہا جو غسل چئی طرح جارا جو وری جڑے جنازو تو اچے تے ڈوٹی انن جی لگل آ جے کے مزدوری دئی آ حضرت روزے دھنی سرکار جو غلام اعظمی فقیر وڈو شاعر اہل سنت ان مجھے مرشد دی محبت میں بل لفظ لکھیا یا بدو تو پوتو ہن خیر کر سائیں ننگر کڑ رائے چھڑ سائیں تاج ما مزے ہاں داڑیا بھیج دا صغیر جو نارو ہاں سائیں جی فرمایا سائیں فرحان شاہ بادشاہ جی بھی حاجی بگی ون جو تہ گنو قرب کیوں اچ جو حاجی بگی ون جو تہ گنو قرب کیوں اچ جو تے سو ہو جے دل پر رکھے دے سو ہو جے رہ پر خبر ہی مو جانیا زدنیوں اج جو آجے بگی ون جو تہ اچ جو ہاں
جيب كي ونج جوت هكرو قرب كيو اچ جو دسے انٹرس تو دسے نیک نظر سان گولے لہجو اتھو غنی عثمان جے ویجو نیک نظر سان گولے لہجو اتھو غنی عثمان جنت میں گھر یار پنجے کے جنت میں گھر یار پنجے کے یار بنو ادسیوں اچ جو ہاں جھٹ مٹ بڑی بے عزت سنگے حاجی بگی ون جو تہکڑو قرب قرب اچ جو دیسو ہوں جنگ دل پر کے ہی مہجا یاد دنیو اچ جو حاجی بکی ون جو تہکڑو قرب کیوں اچ جو دادا تو سبحان اللہ جاؤ نا سبحان اللہ دل نہ سہے تھی اے دیو چوٹی ہکڑو دفو آم مرشد موٹی سندھ سجی تو کے یاد کندی یا حق سونا حق جے کے مرشد یاد ایدو سو بھیج دستگیر جو نارا دستگیر جو نارا سندھ سجی تو کے یاد کندی ہی پیروئی ارد رکھو اچ جو آجے بگی ون جوت ہکڑو قرب کیو اچ جو سون لتون جا صاحب زادہ ناہن دین جے کم کھان ویل نواندہ فیض اوہوئی جاری آئے گال سجی ہو جے تفو دستگیر جو نارو فیض اوہوئی جاری آئے ہی پی دل جائے دنیو اچ جو ہاں جی ہاں جی ہاں جی ہاں جی ہاں جی دستگیر جو نارو آجی بکی ون جو تہکڑ قرب کیوں اچ جو سہی تو نہ کریں آر جے ہم رائے عظمی تھے آکو نمدہ ہے سہی تو نہ کریں آجے ہم رائے عظمی تھے آکو نمدہ ہے عظمی جو تو الفت نامو عظمی جو تو الفت نامو جوں کا پڑیوں اچ جو آجے بگے ون جو تہکڑو قرب کیوں اچ بھئی اتھ متھے کھڑی جو بھیج دستگیر اجاں اجاں عاشق و عشق وارو نارو آخری ہتن کے متھے کرے جو بھیج دستگیر جو لبیک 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 یا رسول اللہ لبیک جن کے موبائل آئن پاجے موبائل جو لائٹوں مارے ہو مجا محبوب محبوب جے میلاد میں جے جی موبائل جی لائٹ خرج دے وہ موبائل کرے چوری نہ تھے خراب نہ تھے ہتن کے متے کرے پاجے موبائل جو لائٹوں سب مارے ہتن متے لبیک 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 یا رسول اللہ لبیک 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 یا رسول اللہ لبیک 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 یا رسول اللہ لبیک لبیک تاجدار ختم نبوت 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 تاجدار ختم نبوت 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 تاجدار ختم نبوت ختم تے کھڑی جو بھیج دستگیر دستگیر اللہ سے اماں جس کے سلامت رکھے وا مالینا الا البلاغ المبین ویرو ویرو نگر سبن دے سامو جماعت کے ارادہ تے مہربانی بانی کرے اللہ میں ورن کے نگر جماعت شام رکھ بابا برو چو تو نند ہاں برو یو تو طلبو بابا تے وی او نگر دعا تھی دی انشاءاللہ تعالی نگر تاں جے سامو ہی دو انشاءاللہ تعالی آمین جو اللهم صل علی سیدنا شفیع نگر رکھو نگر جماعت میں رکھو ون میں اے نک فقیر دی خبر ہے بولی کون تھا سلا چا بابا اجلس اللهم صل على سيدنا شفينا امين امين محبوب ربنا وبارك وسلم عليه امين ابا کھڑی جو دعا میں نگر اے ہڈو منڈو کو شروعات کر امين
کچھ آمین بھی کجو نہ کرے بھی خیال ہو جائے مجا مولا کریم جو کو محفل میں ذکر کیو ہو قل شریف پڑھیا ہوا درود شریف پڑھیا ہوا سجو صبر و ثواب تحفتا نظران در مجھے محبوب مدینے والے سائیں دے دربار عالیہ میں ثواب پیش کیو محبوب رسول اللہ دے ازواج محترم دے پیارن صحابن دے دربار عالیہ میں خاص الخاص ثواب سنے غوث الورا غوث ثقلین پیرن دے پیر دلبر دستگیر دے دربار عالیہ میں ثواب پیش کیو اے تو یونس قادری تو ننگ رکھ رہا ہے نوشرا ان کا بعد میں اساں جے رب کامل بابا سائیں مرشد محمد عاشق علی شاہ جنت البقیع ورن دے دربار علیہ میں ثواب پیش کیو خاص اماں جی جلسان دے دربار علیہ میں خاص سائیں تاج محمد سائیں دے عزیزن قریبن دی بخشش فرما مو رسول اللہ دے صدقے کرم فرما سبن دی حاضری قبول فرما حاضر جماعت دے عزیزن قریبن دی مغفرت فرما مو دے صدقے کرم فرما جے کے بے روزگارن بھلو روزگار نصیب فرما مو دے صدقے جے کے بے اولاد ان کے نیک سالو نرینا اولاد نصیب فرما پھر جے صدقے سجی جماعت دا بیڑا پار فرما جے کے بیمار ہیں ان کے کامل شفا عطا فرما لا علاجن کے تو علاج وارو بنا قادری تحریک جے نوجوانن تے رحمت عطا فرما اساں دے دربار دے پیارے خلیفہ نثار احمد قادری سائیں تے رحمت عطا فرما سائیں مٹھڑے مان والے الاداد قادری سائیں تے یونس قادری سائیں تے رحمت عطا فرما جنسان قادری سائیں تے بھی تاج محمد قادری سائیں ان دے بچڑن تے رحمت ان دے باہرن تے رحمت ان دے پاڑے وارن تے سبن تے رحمت ذیشان احمد قادری سائیں تے بھی رحمت عطا فرما اساں دے جناب محترم واجب حضرت قبلہ سائیں نظام دین شاہ بادشاہ تے رحمت عطا فرما تمام جماعت اہل سنت جو کم گھنو تا کن اللہ تعالی پری جے صدقے کرم عطا فرما ذات خان اویس قادری سائیں تے بھی رحمت عطا فرما اساں دے طالب وسیع صاحب تے بھی رحمت عطا فرما سبن دی غلامی قبول فرما سبن دی حاضری قبول فرما جاوید مندرن سائیں تے رحمت عطا فرما مور قادری سائیں تے رحمت عطا فرما یقینا کسان دوست گدا آیا انہاں تے رحمت عطا فرما چھا نالو اسیں مور سائیں جو گدا سائیں لال بخش سائیں تے بھی رحمت عطا فرما محبوب جے صدقے سجی جماع جا بیڑا پار فرما کریم جے صدقے کرم عطا فرما محبوب جے صدقے اسا سبن کے مدینے شریف جی جلدی حاضری نصیب فرما پہنچ پیر دستگیر پہنچ پیر دستگیر سوالی تجھے درجہ سوالی نہ خالی بچڑا حسن امیر حسین جا بابا سید مرشد محمد عاشق علی شاہ جیلانی سارے ہر کو پہ پکارے واہر کر سید سہارا لائے اسا سبن جا مجارا کرم کر خدا را او بغداد ورا سید محمد شریف زرداری سین جے بچڑن تے رحمت عطا فرما زاہد حسین قادری سید تے سائیں ماجد علی قادری سید تے رحمت عطا فرما سائیں محمد عثمان سائیں کے کامل شفا عطا فرما پرین جے صدقے سجی جما جا بیڑا پار فرما سعید احمد قادری سائیں تے ضیاء قادری سائیں تے سبن تے نوشاد محبوب جے صدقے سبن قادرن تے رحمت عطا فرما محبوب جے صدقے کرم عطا فرما اوے کم کرا جے میں تو ہی تو جو حبیب راضی ہو جائے محبوب جے صدقے سبن دی غلامی قبول فرما غلام حسین قادری سائیں تے رحمت عطا فرما سائیں محمد نواز سائیں تے رحمت عطا ہن لاؤڈ وارے تے رحمت دستگیر دے صدقے جے کے بھی جڑے طریقے سا محبوب جے ان میلاد میں نوکری نصیب تھیا سبن دی حاضری قبول فرما کاٹھن فقیرن تے بھی رحمت عطا فرما پرین جے صدقے سبن دی حاضری قبول فرما مولا یا سن لے وسلم دائمن آبادن علی حبیب لے می مولا یا سن عبدن علی حبیب ہے میم یا رب بالمصطفی بلغ ما قاصدنا واغفر لنا ما مضى يا واسع الكرم مولاي عاصم بِكَ خَيْرِ الْخَلْقِ كُلِّهِمْ مَوْلَى يَا صَلِّ وَسَلِّمْ دَائِمًا أَبَدًا عَلَى حَبِيبِكَ خَيْرِ الْخَلْقِ كُلِّهِمْ يَا أَكْرَمَ الْخَلْقِ مَالِي مَنْ أَلُوذُ بِهِ يَا
اکرم الخلق مالیم الالو دو بے سوک اند حولو للحدث الامامی مولا یا صلی وسلم دائما ابدا على حبيبك خير الخلق كلهم صلى الله تعالى على خير الخلق ونور الشهي محمد ال المبارك وسلم لا اله الا الله نظام دين شباب ساتھ کر رہا دعا فرما آمین آمین ہر کو پانچ مقصد ہے آمین درد دل جو دور کر محابے مدنی مصطفیٰ جے سوال سب منظور کر آمین ان اللہ و ملائکتہ یصلون علی النبی یا ایھا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما اللہم صلی علی سیدنا مولانا محمد و علی آلہ و صحبہ وسلم لا الہ الا تاج محمد قادری ائی ان سان جکی قادری ٹیم گدا ان کے مبارک لکھ کروڑ میلاد شریف یاری شریف جو قادری تاج وٹھو فقیر کھنی آیا ضرور وٹھو حضور غوث العظم دستگیر سرکار دے روزے دی نسب سان وڈی مہربانی ادائی اکڑو اعلان بددا ایندڑ سومر تے سبو جو 9 بجے 60 میل شہر مسجد فیضان غوثیہ دے برسا عظیم علی شان یاری شریف جو جلسو آ ان جلسے کے خصوصی کتاب پیر طریقت رہبر شریعت حضرت قبلہ پیر سید مرشد کریم سخی سردار علی شاہ جیلانی قادری درگاہ علیا دے سو شریف را خطاب کرن فرمائندا ایندڑ سومر تے سبو جو 9 بجے 60 میل شہر مسجد فیض